حملاي حملاي يا عيني بدمى للخوان، ليش يا عيني بدمى، يا عيني يا عيني بدمى للخوان، حملاي لجلهم ثبت بالدلال ابويا، لجلهم ثبت بالدلال، خويش ينساك يا سلد ليل يا ابن امي، يا عيني بدمى للخوان، حملاي حملاي لجلهم ثبت بالدلال، حملاي مثل ما لاي قلبي قلب، مثل ما لاي قلبي. عنده زلم من ذول راسه بكون يتعلق، لا يهون عمام على راسه. والله ترى اللي عنده زلم من ذول راسه بكون يتعلق، وانا العاشرت نار الغيظ بيها مزامط تشل، انا الما اطخ هامه من يجين العوض، مر بالشامت وقله انا مرافق السيف وسيف مال حيود، من تثقل علي القومه في الزوي من تسل، انا مرافق السيف وسيف مال حيود، والله من تثقل علي القومه في الزوي من تسله، ويا عظانا يربطنا الدم، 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 ويا عظانا يربطنا الدم. الوقت كم مرة وانا اسبي واعرف الغير ابن العم والنس، جفاني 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 الوقت كم مرة سبان، الوقت كم مرة ونسبي ونسبي وعرف الغير الصاحب والنس، ونسبي زمان الفات اشوف انه ونسبي ونسبي اشتغير، وهالساعة ذيك هي احنا غيرنا الوقت، الوقت ما غيرنا. اما خاخ سبان الوقت كم مرة ونسبي وعرف الغير، اعرف الغير الصاحب والناس بي، زمان الفات اشوف انه ونس بي اشتغير، وهالساعة ذيك هي. محمد صاحب عوذة من الهضم لو مر على الزلمة، والله عوذة من الهضم لو مر على الزلمة، ويلي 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 يا ويلي، خصوصا من يطيح اخوانه مو يمه. الذل كل الصعوب ماجد، الذل كل الصعب كونك ضقيت طعمه، والرايد يجربه يطب بعركه جناب، لا يمه اخوه ولا ابن عمه. الرايد يجربه يطب بعركه جناب، لا يمه اخوه ولا ابن عمه. اللي يندج بالظهر اخ على اخوه يصيح ويلي ويلي ويلي، عوذة عوذة من الهوى، عوذة عوذة من الهضم، لو مر لو مر لو مر ويا لو مر على الزلمة، خصوصا من يطيح اخوانه مو يمه. الذل كل الصعب كونك ضقت طعمه والرايد يجربه يطب بعرك جناب، لا يمه اخوه ولا ابن عمه او لا ابن عمه اللي يندج بالظهر اخ على اخوه يصيح. ابويا اللي يندج بالظهر اخ على اخوه يصيح. الاغو لغز الصعب ما تقدر تفهمه، تصيح الناس باسمك من تريد تصيح، بس كلمة اخيك بيها الف نغمة. اذا نبكي على خيك، اذا نبكي على خيك حتى لو اذا نبكي على خيك يجل سامع حتى لو مو زين. اذا نبكي على خيك حتى لو مو زين، ما يبكي على اخو ما ينحسب زلمه. طق روحه، طق روحه لو طاق ابن العط، طق روحه لو طاق ابن العط، طق روحه لو طاق ابن العط، طق روحه لو طاق ابن العط. شكله نزل يصعب على الناعو. ما ياكل قاعك لو لفاه البو، الما حملا بأول فال خبرك ما لهن كل دور. لا توقف بظهره ولا تخلى حزام اخوك الموش لك ناطو. تسلم. الله يسلمك. خلصان العمر ما بي بعد لحظات، والله خلصان العمر ما بي بعد لحظات. غبرة ولا تفيد الدنيا ما تسواش، لو مال الاخوة يا الاخوة كفى. الله يسلمك. شيلك وار اخوك ولا تميل وياه، وبز عيون كل بالذات ما ياخذ علومه ولا تهاب القوم سيف البلقرابي. صدق والله. والله ما ياخذ علومه ولا تهاب القوم سيف البلقرابي. مو كلهن لك يوم الايام تدور. تسلم. مو كلهن لك، مو كلهن لك يوم الايام، الايام تدور، تطلع الضامه وتكشف المستور. مو كلهن لك يوم الايام، الايام تدور، تطلع الضامه وتكشف المستور. المستور. شنو نفع اتفق لو ما وراه شاجور؟ شنو نفع اتفق لو ما وراه شاجور؟ حلو شكله جميل تحبه كل الناس، بس كلش تدوخ فرة الناعور. حلو كلش جميل تحبه كل الناس، بس كلش تدوخ فرة الناعور. الدنيا زغرانة وانا عقلي كبير، الدنيا زغرانة وانا عقلي كبير. زمخت علي بقبا حبيتها، نكتة اللقمة من الدنيا تقول قوم، وجعت ما حست علي خليتها. مو محزبة الدنيا تطرد بالإعزاز، ويلي مو محزبة الدنيا تطرد بالإعزاز. ماجد والذي صاير شرفها وصيتها، تطرد بخطارها ليل ونهار، وانا صوتي من عرفتها وجيتها. والله ارجف يا عمامك، ارجف يا عمامك وارضي اخوانك، ارجف يا عمامك وارضي اخوانك، وخل حلو المحاجي دور لسانك. مو كل شل تسمع تريد رد بغي وتشين على جيوانك، ترى لا طال الزمان وتنفرد للناس ما تنزال عدوان. الله يسلمك. ترى لا طال الزمان وتنفرد للناس، والله وتنفرد للناس ما تنزال عدوان. اكو ابن سلف، هاي الحجي حمود المهاوي اكو يبني سلف مو بيده بحكايه، واكو يبني له غرفه يطول هوايه. اكو بالبيت ويشدون مخلص بيه، واكو يحضر بكبره وما يشد رايه، اكو يبني سلف مو بدا بحكاية، واكو يبني له غرفة يطول هواية. اكو بالبيت ويشدون مخلص بيه، واكو يحضر بكبره وما يشد رايه. اذا ما تدعي بالخير لاخوانك لو تبني قصر ما يرتفع شانك. اذا ما تدعي بالخير لاخوانك لو تبني قصر ما يرتفع شانك. ولو بيدك عصا موسى فلا تنهاب، اذا مرة تهد بغير ذرعانك. شلون تلوح الحايط وانت بلا ذرعان؟ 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 بس خلي على.